اكستراوردينير وربي يرحمه. ربي عطاه. انا كنت ندير معاه لاطورني، انا خدمت معاه، درت معاه بزاف لاطورني. كنا كي ندخلوا ما يسمعوش بينا، سي لا فيريتي، ما يسمعوش بينا، يبغوا حسني. وهو تلمو اللي كان حنين، كان يحشم باللي زغتيس يدير هاك. وكي طلعت قاعد يجمع في حومده. السيد عنده ريزيدونس هنا، تعرف بلي هنا السيد هذا ربي عطاه حاجه ما نعرفوهاش حنا، يعرفها غير ربي وهو. عنده ريزيدونس 92 في جيبه تاع ديزون، ماشي خلعتها فرنسا، يروح يغني ويجي با بليس. فنان غير محظوظ، غير محظوظ، ولو ان الكثير كانوا يحسدونه في ذاك الوقت القصير اللي دار بزاف تاع الاشياء. انا نبقى نسمى ما استغليناش وما عرفناش النضج ديالو، لان الفن تاع بنادم يكبر معاه. Nous sommes en 1986 et un phénomène vient de chambouler la scène artistique. Ce phénomène répond au nom de Hasni Chkroun, il a tout juste 18 ans. Un jeune artiste à la voix hors norme et au talent hors pair vient de se frayer un chemin et se positionner au milieu des plus grandes stars de la chanson raï, telles que Sahraoui, Fadela, Zehouani ou encore Khaled. Personne ne s'attendait à ce tsunami artistique qui a changé la donne des artistes, mais aussi des studios d'enregistrement. Une ascension fulgurante, un succès phénoménal, de jour en jour, de bobine en bobine et de succès en succès. Hasni s'offre rapidement le statut de star. Et à l'image de toutes les stars, Hasni est la cible de rumeurs, des rumeurs dont il s'inspirera pour faire une chanson à succès. Tous ces titres sont des tubes, le public est séduit et le succès est là. Une voix mélodieuse qui dégage beaucoup d'émotions, celle d'un artiste très sensible. Les mois passent et la gloire est au rendez-vous. Hasni est devenu un nom, sollicité partout pour animer des scènes dans toute l'Algérie et même à l'étranger. En marche, rien ni personne ne pourra arrêter la machine Hasni, à part le destin. أعلنت مصالح الأمن أن المغني الوهراني شقرون حسني البالغ من العمر 26 سنة والمعروف في أوساط الراي باسم شاب حسني اغتيل اليوم الخميس على الساعة 12 صباحا رميا بالرصاص أمام مقر سكناه بحي قنبيطة بوهران. رحم الله الفقيد وألهم ذويه الصبر والسلوان. Nous sommes le 29 septembre 1994, il est midi, la nouvelle vient de tomber comme la foudre. Cette fois-ci, ce n'est pas une rumeur, l'information a été relayée par les médias. Hasni vient d'être assassiné. L'espoir de toute une jeunesse vient de s'en aller. Hasni Chkroun verra le jour un 1er février 1968 au 6 rue Mohamed Ben Miloud à Gambetta, l'un des quartiers populaires d'Oran. Hasni
grandira au milieu de ses 4 frères et 2 sœurs dans cette modeste maison derrière cette porte noire. Il fera ses premiers pas à l'école primaire Ben Rushd, puis au collège Qabbati Bachir. Tout le monde gardera le souvenir d'un élève studieux et très éduqué. Très tôt, il démontre son désintéressement pour les études en quittant le collège pour se consacrer au football en s'inscrivant à l'ASM d'Oran. عرفت الحسني في لي زاني 81 82 في البالون. انا جيتي ان جوار دو لازمو ونيتي في لا كاتيجوري مينيم اون بلان سيزون. جابه الشيخ الله يذكره بالخير حمحامي وبندوخه لبنى. جابه هنا اون بلان سيزون بور دي ايسي. فينالمون il a recruté كسايري الهواري. il a recruté الشيخ que je le salue. Il a recruté, il a fait معنا كاع لا سيزون. كمل معنا لا سيزون. زاد معنا une autre سيزون ولعب البولا ويلعب معنا البولا ويلعب البولا غايه. يلعب البولا غايه. il aimait beaucoup le football. Même après quand il est devenu chanteur كان داير une équipe تاع انتركارتي كيسموها الآلة. قعدوا يلعبوا لي ماتش اميكو لي تورنوا mois de Ramadan et tout. كان يموت على الفوت. C'était un très bon joueur de foot. Déjà لعب مينيم كادي. كان في لا سيليكسيون دوراني مي كان هاد فينا الله يرحمه ويوسع عليه. وما من كنا نغنوا كان يغني كنا نلعبوا لي ماتش مع لي زونسيان جوار. شي في الوزاني خطره مزيان خطره بن زرقاء خطره مقني كاع لي زونسيان جوار اللي لعبوا كانوا في لا بيريود تاعه. هو كانت في لا بيريود تاع مقني بوكار وهو كان مينيم وما كانوا كادي. لازمو سيتي لو سوفور تاعنا. طون زون طون كونوا خاسرين دي ماتش ويغاليزينا. طون زون طون نكونوا ماتشنين يربحنا. سيتي لو سوفور تاعنا تاع الكلوب تاع ليكيب سيرتو على الاكستيريور. il avait جو دو بي مليح سيرتو لو جو دو تيت. هذه سيتي ان تري بون جوور. كان هو ونصرو في باري. مول كالا حسني كان فيه يبغي صوالح تاع بولا. دخل ماغازان تاع بولا شرا تريكو تاع ميلو اسي شرا صباش لي باشرا بالون. نصرو قال له تبارك تلعب بولا تلعبوا لنا. قال له نلعبوا لكم. وحنا لعبنا على النصرو في دار الحياه في من كان يسكن. انا نحموا في رواحنا كنا une ايكيب واحده نحموا في رواحنا. شي قلنا الله يرحمه ويسع بون غلبه غنا بولا. فهمني سيتي لو بونوم اللي يبغي يضحك يبغي وربحناهم 4-0 كيما كان الحال. راه كاين ان كوليغ معنا تكنيسيان فيصل على بالك كانت انا ايكيب كي ابخي بوكو تورنا في وهران كانوا يعيطوا لها الآلة. Il aimait Romario, le joueur de Brésil. Le Romario, oui. Il aimait bien sûr Diego Maradona. C'est ça. Il aimait l'MC Odoro, le Mouloudiet Wahran. Il occupait le poste d'avant-centre, un 9,5. On dit ça dans l'argot football, un 9,5. Oui. Pas un 10, pas un 9, mais un 9,5. Donc كان يلعب البولا غايه مي كان يبغي الغنى. طلعت لي بليسير كان طالع عند فرونج الله يرحمه سعيد في الدروج طاح نتحل هنايا حبس الفوتبول. Cette blessure a priori anodine sera un tournant décisif dans la vie de Hasni. Ce jeune prodige de l'ASMO décide de mettre fin à son petit parcours de footballeur. À vrai dire, Hasni couvait au fond de lui un rêve, celui de devenir chanteur. Les personnes les plus proches connaissaient le profil artistique de Hasni. كان يبغي بزاف الموسيقى كان يبغي بزاف الغناء مي اون لو سافي بارابور هذاك لو بروفيل تاعه كان يغني بزاف ويبغي الموسيقى بزاف اون سافي بلي هذا الانسان يبغى فينيغ اتر ان شونتور با اون ستار مي ان شونتور مي هو ربي بغاه ويلي ديفوني اون ستار. دو سون اج جون اج كان قال لي يتمشى حنا نقولوا يدندن. انا يغني من يريح في الطابله يفطر في المايده كانت مايده طبل مغارف يقرقب. سيتي لو بونوم اللي كاع النهار هو داير لومبيونس في الدار ملي كان صغير. تخلي قرا بريمير اني دو كاتريام اني
بريمير كانوا يخرجوا رحله كما نقولوا لي جان. سيتي لانيماتير تاع لو كار من يروح يلعب الهارمونيكا، يلعب كلارينات، يغني، يطبل. سيتي اللي كان صغير كان يغني. Quand on faisait un déplacement, نروحوا نلعبوا dans un via Alger ولا قسطنطين ولا هذا، قاعد طريق في الكار وهو طاف وحنا نغنوا وهو يغني لنا وحنا نردوا عليه. كاع لو شومان لا يدير 4 اور شومان 4 اور هو يغني، لا داير شومان 5 اور و5 اور هو يغني، هو حنا نطبلوا له هو يغني. زعما كي لافي لو دون تاع لا شونسون ملي كان صغير كان يبغي يغني. كانت كاينه يوناري بيس، الو من يكون مريح برا مع جماعه يطبل في ويغنوا اونسومبل. سيتي كيكو، كانوا جماعه يقولوا معاه بزاف، ولاد حومه ولاد قنبيطه. ومن بعد ولا يلعب في جمعيه وهران اوتون كو مينيم كادي. كان يغني في الحومه. من بعد دخل كانت كاينه بكري ليونجيا، محافظه تاع لونيون ناسيونال للجنس الجيريان. كانوا دايرين ان بتي جروب، يلافي لو 16 هكاك 16. كانوا يريبيتو تما. كان جروب تاع ولاد حومه قنبيطه، كانوا يريبيتو. كان يغني دوبي كان يغني خالد، صوره تاع خالد. كان خالد ذاك الوقت ما كانش كاين واحد اخر. خالد اللي كان باين ولاو يخدموا لي سواري في لي بلاصات، في رمضان، في الحومه، في لي بلاصات، في وهران، بارتو ان بو بارتو في وهران. Âgé tout juste de 16 ans, alors qu'il sortait des entraînements, un mariage est animé dans son quartier par Khaled. Déjà célèbre à cette époque, sur insistance des voisins de Hasni, Khaled lui cédera le micro. Une occasion inespérée pour Hasni, qui va la saisir et démontrer ses capacités vocales sous les yeux de son idole. واحد النهار جا شاب خالد غنى في الحومه، عرسه في ولد حومه منا شبابك. من يجي كان خالد ذاك الوقت دخل العرسه خالد سيتي اونيفو. طلع حسني كان لابس السيرفات تاع جمعيه وهران، كان عاد جاي من الزونتيرمون قاعد بالسيرفات تاعه. طلعوه طلعنا ريحنا، بداو ولاد الحومه فوته يغني، هذا في يغني. غنى مع خالد، غنى باساج. خالد كان شويه زعما خلع هنجان كيما هذا ا 16 ديجا، راه كانت عنده يبان بلي ستان ارتيست، كانت عنده اون فوا. قلت لهم ديجا هذا عنده تخي بال فوا ما شاء الله، هذا وحده يصنع روحه. قال لي قلت له ما شاء الله، انا تبالي بلي لافوا تاعو راهي رايحه وحدها. هو فرحان في الاستديو وواحد لي مانيير، فرحان بواحد الفرحه ما تتصورش. Déjà enfant, Hasni s'est démarqué naturellement des garçons de son âge. Les connaisseurs ont détecté en lui la fibre d'un artiste né. أنا عرفت حسني 1977 1978 في المخيم الصيفي تبع السوناكوم انذاك. فكان تلميذ بين التلاميذ، وكنت منشط رئيسي بمعنى نتاع الانيماتور برينسيبال. وكانت في اخر هذيك لا سيسيون نديروا نخبه او مجموعه صوتيه تتغنى بالاناشيد الوطنيه. كي غناوها الكل كان هذا الطفل كان عنده صوت صحيح، فارتأيت انه يكون هو السوليست او هو الذي يكون والمجموعه ترد عليه. قمت بتوزيع ذاك النشيد الوطني لصالحه هو. En attendant sa chance de pouvoir se faire connaître auprès du grand public, Hasni, accompagné de son orchestre de musique, chantait dans des fêtes de mariage
et assurait des numéros la nuit dans des night clubs à Canastel à Oran. En cachette, car Hasni savait pertinemment que son père Abdelkader allait s'opposer à cela. Mais Hasni, déterminé, va tenter de le convaincre par tous les moyens. روح لي الايام باغي نخدم دخل يخدم كباري كيما كاع لي زارتيست تاع الراي كاع يفوتوا كيما كان يقول لنا رحمه الكباري سي اون ايكول دو في تشوف فيها كاع لي بدا يخدم في كاناستيل. الوغ ملي بدا يخدم الشيباني كان تري سيفر، شيباني معسكرين بالله تاع تغني لي هذيك خليها عندك ما نهضرش معاك. ولا يجي يخدم من يجي الصباح يفوت ما يدخلش بكري يشري باسينه ولا بيدو يدخل بها للدار كوم كوار يخدم في وزين تاع بلاستيك. روح يا الايام خرجت لا بريمير بوند مع زهوانيه عند ساكريبا. بعد لا دوزيام بوند كانوا بكري يعلقوا لي زافيش في السونتر فيل، زافيش كبار في لي زيركات. شيباني يتمشى في السونتر فيل الله يرحمهم ويسع عليهم. تا هاك شاف هذا قال ولدي دخل عند الشيبانيه تعرف شوابين زكين منا ومنا. الشيبانيه دارت هاك وهاك تعرف لا مامو كي دارها تبدا تكالمت الحاله ولا يخدم نورمال عاود الى شونجي دو بواط. لا مامو كي في لو ليان افيك لو بابا. لا مامو كانت فاهمه باسكو توش لي مامون تاعنا توشي لها في الهند بصح توشي لها شي ولدها سي ساكري. كاع لي مامون تاع لي زالجيريان سي نورمال. لا مامو كي في لو ليان افيك لو بابا بشويه قال هذيك ولات فيها تاع خبزه تاع ماش خدام هذه خبز تاع لو بابا الى افيك لو طون الى كومبري افيك لو طون صاي ما تنجمش دوك صاي السيد الى كومونسي سا في ارتستيك تو بو با لاريتي. وكون شيباني قال له حبسها كان يحبسها هذاك لو مومون. Un beau jour, Hasni croise sur son chemin un certain Mohamed, propriétaire des éditions Saint-Crépin, un des studios d'enregistrement en vogue à cette période. Mohamed Saint-Crépin lui proposa d'enregistrer une chanson. Ce sera sa première chanson, un duo avec Zehouania. جابه لي مسيو محمد سانكريبا قال لي انا اختيس فنان زعما كره باغي يدير معاك ديو ولا كان تقدري. قلت له مرحبا باسكو جي لابيتود باش ندير ديو مع لي زارتيست. قلت له مرحبا. دخلنا للاستديو. هذاك النهار اللي عرفت حسني انا ما نعرفوش. دخلنا للاستديو جا وعنده واحد الفرحه واحد الضحكه ديجا الدخله تاعو داخل فرحان هذه الاولى ويقارع كيفاش غادي يؤدي الاغنيه لا بروميير شونسون تاعه اللي بدا بها مسكين الله يرحمه. دخلنا بدا يغني وانايا درت جيت محمد سانكريبا. كانوا دي زيديتور واقفين يسمحوا لي اللي ما نقدرش كمان نسميهم. قلت لهم ديجا هذا عنده تخي بال فوا ما شاء الله هذا وحده يصنع روحه. قال لي قلت له ما شاء الله انا تبالي بلي لافو تاعو راهي رايحه وحدها. هو فرحان في الاستديو وواحد لي مانيير فرحان بواحد الفرحه ما تصورش. وكان عنده واحد النظره انسان حشومي يحشم بزاف يحشم إلا هدر ما يتقلقش ما كانش انسان مقلق يبغي كل حاجه زعما كاينه. ومن ديك الساعه دار دي زالبوم درت انا وياه السيد الطالب يا الحمام الغالي درت ديسمبر ان امي جا خرج بيرميسيون مي جاب لي كاسيت تاع الفرونجان مع زهوانيه. بالك جيتي ان بو خويا غيغني ديجا ما كنتش كاع ما نروحش كاع بيرميسيون انستريكسيون 7 موا تعرف. جاب لي كاسيت صح روح جيت هوت مع لاباط وين كان يخدم مع شاب خالد في ومازوزي. افيك لو طون تروازيام بوند
صاي ولا لو كاباري سي السلام عليكم. كان ارتيست فنان، كان فنان ماهوش فنان في الغنى، في كلش، في التربية، في الآداب، في الإخلاق، كان عندها باجاج، كان عندها باجاج ثقيل بزاف. Malgré la polémique, le duo avec Zemonia fera un tabac. S'en est suivi 2 autres bobines. La 3e marquera le début professionnel de Hasni, qui décide de tirer un trait sur le monde de la nuit. La magie du jeune Chakroun opère auprès des professionnels du métier qui ont commencé à s'arracher le jeune rossignol. Devant cette pression, Hasni s'est retrouvé obligé de faire appel à des paroliers et son frère aîné Laraj fera partie de ses premiers paroliers. Ce dernier va lui signer plusieurs chansons à succès. C'était le bonhomme qui travaille trop. Il se prépare في المنطقة. يجي أنا بارولي ولا يعطيه الغنى. كان لارج خويا الله يرحمه كان كاتب له ديجا، كاتب له ذاك المحروم عايش مظلوم، كاتب له بليزيور شونسون. سيتي ان بارولي. ملي كانوا يجيو له لي شونسون يعطي العرج، يريح في الدار واو العرج الله يرحمهم، الله يرحمهم ويوسع عليهم. قال هادي لا هادي نقلعوا هادي نزيدوا كلمة هنا نزيدوا، فهمني؟ كان يجي يدي، كان يجي يدي لو تيتر بصح الزريعة هو يبلاصيها كيما يبغي هو. فهمني؟ كان دي فوا ان روفران يكون افون الاخر، نجم كان يبدلهم، هذا ما يجيش هنا يجي ابخي. سيتي لو بونوم كي ترافاي. تيتاه دو شونسون جي مال وكار ونكون ناسي طلاق يفكرني ولدي من يقول لي ما بالبرودوي عمرت له غير دو شونسون. هذيك لا شونسون تاع نكون ناسي طلاق كي شغل اثرت فيه، قعدت في الدار واحد 3 جور ما خرج. دا ان بريميكس نهار اللي عمرها دا ان بريميكس منها شمها دا ان بريميكس. قال بوسي بعطيني هذيك كيما راهي، كان هو عمرو غير بيلوطاج لي لابو تيموان، كانت الخدمه هكا بكري لابو تيموان، من بعد يدخلوا بهذوك لي زارونجمون، من بعد وتقعد لابو غير هي اللي تلقى واش تقسموه. كانت خدمه سي بيزار في هذاك ليبوك. درت لها لا شونسون تاع جي مال وكار، وهذا جي مال وكار خدمت لها جي مال وكار هذه وتسباب بنتي كي خدمتها له. سي لو بروميي اونجسترمون تاع حسني مي دخل لورديناتور لالجيري سجل فيه هو الاول. À l'époque, on n'avait pas commencé à travailler tout de suite, mais on se voyait souvent dans les studios d'enregistrement, dans les rencontres entre collègues de travail, tout ça. Et après, on avait décidé de commencer à travailler ensemble. Malheureusement, c'était vers les années 93, on avait commencé à avoir de grands projets, vraiment à l'international, parce qu'on avait commencé à enregistrer pour des maisons de disques à l'étranger. Donc les 2 albums qu'on avait enregistrés qui étaient destinés à la production internationale, c'était Saadini Najarmak et un autre album Rani Marrahna Marra Lheh. كي جا لقى بوسي سيدي مصر لقى حل ليكرون هذاك ويخرب فيه. قال اش سوى له هذا؟ قال هذا الاورديناتور غادي يولي يسجل فيه. انا كنت نقرا عليه دار عليه ستاج دو 15 جور في الايطالي وجابه حطه بلاصه وكل شيء. بقى من بعد يتعلم فيه قبل ما يديماريه، يتعلم فيه يحله يشوف بزم لا بيركيسيون ويحطها وسواله. قال له هذه حاجه، قال له هذا جديد، قال له هو، قال له واحد ما بدا يغني فيه، قال له لا، قال له غني فيه انا الاول. قال له خلي حتى ندخل عليه مليح وسجل فيه. قال له انا غني فيه الاول. خرج مليحه سي بون، ما خرج مليحه قال نعاودها في مانيطو غاد ولا ما غاد. المهم بدا فيه انا الاول. بعد تليفون صونا كنا سيدي وماستر ربد بوسي في التليفون جيب يداه غير بليزاس هضر معاه قال زعما مرتك من فرنسا هي تعيط انا كنفوتها لك ولا راك خدام. هي حسني بغا يقول لها زعما من بعد الخدمه نهضر معاها ولا من بعد قال له ارى دا التليفون بعد وقعد يحكي مع داره مع المراه تاعه.
احنا على بالك انسان من يكون في ميلو ارتستيك وشيخ مع راسه وصوالح هادو ويعرف بلي لو كولوار اللي يتمشى به حسني والناس راهي هاضره برا بلي راه يغني على كذا ويغني على منا على منا، انت ماذا بك يسهلوا لك الامر، ماذا بك الخيط واصل، راه خاص غير لمبه دورات تشعل، انت ماذا بك لمبه دورات تشعل وصاي. كي كمل تليفون حطه سكت. ايام بعد بقى يقصر معاه محمد قال له وقيلا درك اش ما قالت لك سكت كنت ضحك فينا وكسكت. حسني هكا شاف فيه قال له اسمع هذا صوالح سي تعرف سي فاميلي با تهضر لي صوالح انا هيا شي خاطرني تليفون خلينا نروح. انا جاتني في طاني ورقه وستيلو سير بلاصه جاتني في ليزي تاعي كنت نشوف ما كنتش نقرا في ذاك الخبر تقولي لي في التليفون راه كلشي شحال بكيت وبديت نكمل في البيوت 6 مينيت كي شغل راني نغني فيها. Il est clair que Hasni s'est inspiré en partie de sa vie, mais en réalité il laissait libre cours aux paroliers et jugeait ensuite les textes intéressants après la lecture des paroles. Hasni n'hésitait pas à apporter des modifications. كانوا عنده دي شونسون اللي كان هو يحبهم اداهم بواحد الروح ما تقدرش تتصور. تحس كي كان يدخل الاستديو تشوف واحد الانسان كي راه داخل كانوا يكتبوا له وعلى بالك مالهم يكتبوا له هذه اللي نزيدها لك كان هو يزيد ينقي الاغنيه. انا حاضره ماشي زعما قال ما تعجبش هذه الاغنيه لافغاز هذه يقول لك لا عيدها هذه هواش اللي قلها ويحط الاغنيه كان يحط الاغنيه نيشان كاري داها هكا وقف هكا شافني نكمل وقف هكا عند راسي شافني نكتب فيها حبس شاف سانكريبان قال له عندك الزهر فما كاش قلت لي وعندك سيكسي عندك الزهر قال له عندك السيكسي رانا حكم ورقه جمع عند سانتي بقى منا يلعب بها يبلاكي فيها يلعب فيها كان يلحن فيها يبلاكي فيها يلعب بعد قال لي الشيخ اروح اسمع قلت له نعم شيخ خصك قال لي خصك ان باساج قلت له نورمال باسكو سا سان ترافاي كي فو لو فار راك في ستوديو عندك انتيليجونس تاع شونتار كدا تاع كلش ممكن راه يدور قلت له راك نورمال قال لي روح غنيها معايا قعدت نغني فيها معاه ما كنتش قاعد بذاك الخبر تقولي لي في التليفون راك كلشي شحال بكيت قال لي خصك ميزير قلت له راك نورمال قال لي خصك ميزير عاود قال لي غنيها معاه قعدت نغني معاه وانا كشغل انا سي مون طرافاي انا كبير عليه لو بوس دو دير لو ديرني مو تاعه انا ما كنتش نسمع شي كان يهضر في التليفون جو با دوني اون شوز ما نعرفهاش انا بيت ليماج دابري شو كنت نشوف ما كنتش قاعد بذاك الخبر تقولها لي في التليفون كلشي شحال بكيت شتا كي شغل يهضر وفيها لي كريماس منا واحد تكون تعرفها حافظه وتدخل الدار عنده وتعرفها كيفاش يخمم وكي يخدر فيه واحد ودني حمار ويحشم تسمى تعرفها كومبليتمون تقدر تعرفها كومبليتمون. وانا كنت مبروفوكي فيه قلت له هاك نورمال شاف فيها هكا حبس قال لي مالك شيخ هاو سايسا كومونت لا سوفرونس قلت له هادي سايسا كومونت لا سوفرونس انا ما على باليش. Artiste confirmé, Hasni est devenu un nom très sollicité pour animer des scènes en Algérie et même à l'étranger. Pour l'ex-joueur de l'ASMO, le rêve devient réalité. Sa première scène sera le festival de la chanson oralaise, une soirée télévisée. L'on voyait déjà à travers le petit écran qu'il était dans son élément.
لا عارفين هنية حسدوني العرب هي لا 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 لما القريب الدنا نبغيه ما عندي يظهر ماما حسنوا عوني واللي جاني نخلي الطهيا لما القريب بدنا نديها ما عندي صار ماما نوك ربي يدير بيني وبينها هي دبلت قلبي لما القريب بدنا نبغيه ما عندي صار ماما مني ما راح قلبي ما يرب وهي لا لا لما القريب بدنا نبغيه ما حد يظهر ماما ايوه ما نديرك بعيدة ما نبكي عليك Après le succès fou en Algérie, il veut goûter à l'expérience des scènes artistiques à l'international. Déjà en plein succès, le duo Fadela et Sahraoui sont managés à l'époque par un certain Nordin Gafaiti, avec lequel il voudrait travailler. ولي يقول لي حليمه بغيت نخدم مع غافايتي وكل شيء مسيو غافايتي قلت له هضرت معاه قلت له نور الدين يا انا اختيس وما شاء الله راه بدا يدير في لي زالبوم تاوعه ولي زالبوم تاوعه اللي ديره ناجح. قلت لنور الدين قلت له الا كان نقدروا تقدر ديره قال لي وي افيك بليزير. من بعدها اجتمعوا كاع لي زاختيس عند مسيو غافايتي اللي نحييه من هذا المنبر ولاو كاع يخدموا مع نور الدين. Il voulait s'exprimer ailleurs. Et s'exprimer ailleurs, c'est l'Europe. Parce que moi je lui ai dit, écoute, Hasni, Maroc, Algérie, Tunisie, tu es connu. Mais à l'extérieur, mon ami, il faut du travail. Une des conditions, c'est qu'à l'heure actuelle, il y a Zawania, il y a Rimiti, il y a Sahar Fadra qui travaillent avec moi. Si je te demanderais de jouer en ouverture, tu acceptes, point barre. Là, en Algérie, c'est autre chose. Je te fais confiance. Là, demain, je t'appellerai pour chanter dans un camion à Barbès, tu diras pas non. Là, moi, je ne suis pas fou pour te faire passer dans des lieux inédits. Là, ça, c'est les exigences de la profession. Là, si tu veux te faire connaître, il faut y aller. Tu me fais confiance, il n'y a aucun problème. Là, à l'heure actuelle, et ça, il l'a bien compris. Là, à l'heure actuelle, tu es un morceau d'or, une barre d'or. Là, je voudrais te transformer en diamant. Là, wallah, j'ai envie de te transformer en diamant. Boulevard Franck-Mer, je passais avec Sahraoui. Et puis, à hauteur du studio de Boussif, Master, on avait Hasni de l'extérieur qui nous faisait signe. Et les gars, salut, salut. صحابي قال لي نور الدين حسين راه باغي يخدم معاك. قلت له حبابك خلي شويه مازال راني عاد هنايا. قال لي نضربوا دورات ولينا عنده. Donc au retour on s'est fait la bise, on a pris des glaces juste à côté et puis hop Hasni était un jeune garçon abordable. C'était le début de l'ascension. Et puis il m'a dit Gafati, s'il te plaît, est-ce qu'on peut se voir? Mais avec plaisir, mon ami. S'il te plaît, laisse dans 2 ou 3 jours et je passerai te voir à Gambetta. 2 ou 3 jours plus tard, je m'étais rendu chez lui et il sortait avec un sourire extra. Là, attends, ça ne va pas être un truc donné, mais il y a des exigences. Là, je te fais lire un contrat, tu regardes de plus près. Et dans une semaine, on va se retrouver et puis on décidera ensemble. قال لي صح
Je me rappelle 2 jours après, c'est Boussif qui m'appelle. بعدين اروح حسين راه مقلق انا باغي يشوف. قلت له وين راه؟ قال لي يطلع عنده للدار. صاحبي كي راك غايا. قلت له juste dans l'article 7 il y a une erreur au niveau des pourcentages. قلت له c'est 15% et non pas 20%. قال لي صاحبي باغي نقول لك حاجه. انا حسني باغي نخدم معاك انت كافايتي. Ça c'est quelque chose d'extraordinaire. Quand un artiste s'adresse d'une manière solennelle à un producteur ou à un manager, انا باغي نخدم معاك انت. قلت له حسني غادي بصح غادي نتفاهموا. Tu vas signer le contrat. Est-ce que tu l'as fait lire? قلت له tu as le droit de le donner à un avocat ou bien un agent, un conseil pour t'expliquer un petit peu les exigences d'un contrat. قلت له باسكو انايا غادي من الغالب quand je t'appelle نقول لك حسني il y a un spectacle dans 2 mois et demi ou dans tous les cas moi je t'appellerai suffisamment à l'avance pour prendre tes dispositions. Tu ne me réponds jamais بلي ديك لا دات غادي نغني عند جارنا ولا غادي نروح نقلع الدرس نتاعي ولا il y a un ami اللي غادي يدير السبع تاع بنته. قال لي لا كونك هاني. قلت له صح. Sur ce, on a signé le contrat. هو كي كان يخدم مع نور الدين دار نور الدين صاحبه، داره صاحبه، ولاو يتعاملوا واحد المعامله طيبه بزاف، طيبه اخوه. دي فوا الدراهم تاوعه ما يديهمش، يخليهم عند نور الدين يخدم ويروح، ما يقارعش باسكو دي فوا راك عارف لا بابخاس ماشي سهله بوغ، راك عارف. وكان انسان سهل، ما يصعبش عليك ما يصعبش عليك الامور كي يقول لك لا هادي قارع ولا مسكين. كان يجي يخدم ويدير لا تورني تاعه بواحد الفرحه ما تقدرش تصور، ويقول لي غادي يجونا الغاشي غادي يجونا الغاشي. Je me rappelle le jour où je lui ai